من بعد هاجر جاء الدور دابا على أمين لاجتياز المقابلة التجريبية واختبار مؤهلته في سوق الشغل. كنتوقع يكون أسئلة على جانب السبور. مشيتي شي شويه؟ بيان سور مجدد شويه. شنو مجدد؟ وجدت الافكار على حسب الافكار اللي عندي في السبور نجاوب عليهم. بونجور. امين. مرحبا. سي امين. En même temps, غادي نشوفوا السي في ديالك. En même temps, ممكن تبدا تقدم لينا نفسك. معك أمين ريح. السن 36 سنة، مدينة الدار البيضاء. شنو كتعرف على المؤسسة ديالنا؟ شو ما معرفش عليك، عنديش فكرة. Il ne s'est pas renseigné sur la société. Oui. Donc là, aujourd'hui, vous souhaitez être coach. J'espère. De la Moria, d'accord. Oui. يعني بغى يقول ما كرهش، ماشي جيسبير، هادشي اللي بغى يقول، يعني خصو يخدم على la communication d'hier. Donc là, quelle est votre expérience en tant qu'entraîneur de football ou de coach? J'ai pas assez d'expérience en tant qu'un coach, mais j'ai joué avec des entraîneurs sont célèbres. هو راه عارف راسو باغي يخدم في هادشي ديال السبور ولكن راه ما دار اوكان افور ابار ديك ليكسبيريونس عنده مع الراجا سيد ما دار ني فورماسيون ني ريان دو تو. Et en même temps, est-ce que vous envisagez à présent de faire des formations pour de... Non, jamais. Ça me fait des formations. Mais est-ce que vous envisagez, est-ce que ça vous plairait? Bien sûr. Mais si, bien sûr. Oui, à Chilibrit. Les bonnes attitudes ou quelles qualités faut-il avoir pour être un bon coach de foot? Les qualités. Oui, pour être un bon coach de foot. Il faut avoir une bonne équipe, d'abord. D'accord. Il faut avoir un staff. D'accord, donc il vous faut un staff et il vous faut quelqu'un qui vous accompagne. Oui, d'accord. Normalement. Combien de personnes doivent vous accompagner? Ça dépend. Si je fais coacher des petits, il me faut un seul personne ou bien deux. Mais si je vais travailler avec une équipe adulte, il faut un grand staff. عرفتي علاش دار الفرق؟ علاش؟ حيت هو ديما عنده في دماغو كوتش سبورتيف وكوتش ديال الفوت. إلا كان كوتش ديال الفوت غيشد الدراري صغار وغيبدا معاهم وكوتش سبورتيف في اون سال دو سبور يخدم مع لي زادولت. مزيان سي أمين عندك طموح ولكن حسيت بيك فحال بغيتي تحرق المراحل. شلون شوفها شافيه؟ Qu'est-ce que vous pouvez nous apporter en tant que coach? Pourquoi est-ce qu'on vous choisirait vous et pas une autre personne? Ce que je vais porter chez vous, c'est d'avoir une belle. Comment je t'ai expliqué? L'idée qu'il y a, ولكن باش يقولها بالفرنسية. Pas de diplôme, donc en formation, en préparation physique. عندك ثقة أنه حنا غادي يكون عندنا اختيار عليك انت وماشي واحد اخر مثلا. ما خلاش يطرح لي السؤال. شنو الهدف ديالك؟ فين بغيتي توصل مثلا معنا؟ معك انتمايا. نعم. ان شاء الله انايا في السن هذا ديالي كيبان لي راسي باقي صغير، مازال غنتعلم ان شاء الله غنتعلم ومن هنا لقدام ان شاء الله نولي مكان التوب في هذه العلاصه ان شاء الله الى كشاب. راه واخا كيبان هكا راه إلي تخي ستريسي. Il n'arrive pas à respirer, il est très stressé. Il est très très stressé. On va prendre un temps pour nous discuter de notre choix. Et peut-être nous allons vous appeler pour voir comment vous vous débrouillez et comment vous êtes dans une terre de travail. Nous allons vous appeler pour voir comment vous êtes dans le travail de votre travail. Voilà. شكرا على الحضور ديالك. نتمنى نشوفوك عن قريب ان شاء الله. عنده ان بروبليم دو كومونيكاسيون، يا ديزيغور ان با كوميتر في لونتروتيان، كاين شي حوايج كيتقالوا بواحد بالفرنساوي كيحاول يترجمهم بالعربيه، هذا الشخص يتخدم عليه، ولكن انا المهم في هذا الشيء كامل هو لا ديتيرميناسيون لا موتيفاسيون اللي هضر عليها. هذاك لو فيت قال له عندي لا فولونتي، انا بغيت هذيك لا فولونتي تتباع ما تباعتش. دايوغ دخل جلس حط يدي على الطبله توت الون دو لونتروتيان هو مسرح على الطبله كلها. لو ريكروتور تيهضر هو تيهضر او ميم طون في الاول. ان كوت ميم با لا كيستيون باش يجاوب، ستادير خاصو يسمع لا كيستيون يفهمها اي بوي بريبار سا ريبونس وعاد يجاوب. اي لو فوزي با لونتروتيان كيبان لي بان توفقت في لونتروتيان داز مزيان الحمد لله.
قنعتهم بارابور ليكسبيرونس اللي عندي في لو دومين دو سبور او ميم طون شي حاجه اللي غادي هما يفورميوني عليها واثروني عليها جاوبتهم على الاسئله ديالهم. لا لوك فرونسيز ما كنهضرش بالانكلي فرونسي مزيان كورامون كنهضر بها ماشي كورامون. امين خصو يخدم بزاف على التواصل ديالو خصو يخدم شويه على اللغات خصو يزيد في اللغات خصو يتعلم لغات اخرى يتعلم فرنسيه اكثر ويطور مثلا الانجليزيه ولغات اخرين خصو يدير دي فورماسيون او ميم طون خدام او ميم طون يدير دي فورماسيون باش يعوض الدراسه اللي ما قدرش يكملها.